السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم ناظرین ویڈیو دسی رہے نیو ٹاؤن چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری نا مین گیٹ تساں تکی سکنے ہو، اس نا کم جاری ہے، بنایا کوئی تکنے ہو بھی۔ ناظرین تکی سکنے ہو فریم بنتے ہوئے۔ ناظرین تکی سکنے ہو فریم بنتے ہیں۔ کتنے خوبصورت فریم بنائے ناظرین۔ مزید انشاءاللہ ناظرین جس ٹائم اے تیار ہوسی، اس ٹائم اسی دساں۔ اے ناظرین اس ٹائم تساں تکی سکنے اپروں پیس کٹیا، او اپروں کیا تھا کیا کرساں، مکی اس گلے نا پتہ۔ بعد وے کم تے جیڑا مین گیٹ نا ہوئی رہیا، بہت تیزی نا ہوئی رہیا۔ باقی ناظرین مین روڈ ہے، میرپور کوٹلی روڈ۔ تکی سکنے ہو۔ اے ناظرین گیس سی جیڑی ویلڈنگ اس نے کٹنگ کرتی ہے نا۔ باقی جیڑی تکنے کیا کیا کرنے پے ہیں۔ اے ناظرین کچھ ویلڈنگ سامان پیا کہ جس نال فریم تیار کرساں۔ اے ناظرین تکسو ٹائلاں لگی ساں۔ اتھوں نالوں تروڑیاں، مزید کیا تے کیا کرساں، او بھی انشاءاللہ دساں۔ مزید ناظرین، یہ کالا سی فریم نظر آ رہی ہے، فریم بنائے نال۔ کیا تے کیا کرساں، گلے مکی نہیں پتا۔ اے لوڈ رکشا ناظرین، پہاڑ جلیا، پہاڑ بھی کٹساں۔ جیڑا کہ اسی پیس دسیا، اس تھلے پیا جیڑا۔ باقی ناظرین، تساں اس سائیڈ تکی سکنے ہو، ساری پٹن گئی ہے تقریباً۔ پارلی سائیڈ بھی پٹن ہوئی ہے، تو زوم کر دسنا تساں کی۔ سٹی مین گیٹ تیار کری رہے ہیں۔ ناظرین، اگر میں کوئی ویڈیو دسنے وچ بولنے غلطی، میں معذرت کرنا۔ باقی انشاءاللہ جیڑا کم کوئی اور مزید ہویا، او بھی دساں۔ میں جناب وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب اور میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیار شکر ادا کرنا، جیڑا مین گیٹ خوبصورت تیار کری دی۔